الرحمن الرحیم لا يسمعون نباوری فیا پدیکی لغوان د خفگان خبره الا سلاما مگر سلامتی آبوی ولو مودی لرا رزقهم رزق دے فیا پدیکی بکرتا و عشیا سباو بیگا تلک الجنت اللتی داد جنت آغا نورث من عبادنا چی میراث کی ورکو منگا مفت کی ورکو منگا د بندگانو خپلونا من آغا چاہتا تقیا چوی پرہیزگارا وما نتنزل ون نازلی کو منگا نرازو منگا الا بامر ربکا مگر پوکم در افستا بانی لو دی اللہ لرا ما غصدی بین ایدینا چی دی مخی زمانگنا وما خلفنا واغ چی رست زمانگنا دی وما بین ذالکا واغ چی پمنزدی کی دی وما کان ربک نسیا اون دی رفستا ایرون کے رب السماوات رب دا اسمانونو والارض او دزمکو وما بینهما واغچ پمنزدی کدی فاعبدو عبادتو کدی اللہ واستبر لعبادته او ملا ترشا عبادت دا اللہ تا کلک شاد پارد عبادت دا اللہ حل تعلم له سمیا آیات پی جنی دی اللہ لراسو کم نامے ویقول الانسان وائی انسان ایزا ما متو آیا ہر کلا چی مرشمزا لسوف اخرج حیا نخامغا روب باسل شما جوندے دوبارہ جوندے اولا یذکر الانسانو آیا فناغلی انسان انا خلقناو چیکینا پیدا کرو مونگ دلرا من قبل مخکر دینا ولم یکو شیئا او نو دیس شیم